وأتمنى أيضا أن يكون وصلك الأجر الأول للشهر الأول. ثبت لي هذه الأمور، راني بمجرد أن أجد وقت أتصل بك، أعذرني. خلال ال live نتاع أمس إذا تابعته، أريدك أن تشوف الأسئلة اللي راهي مطروحة المكررة، وحاول تجاوب من خلال ال live نتاعي نتاع البارح، فأنت اجتهد قدر ما تستطيع وابعث لي بإجابات. الجميل في عمومه وبعض الملاحظات البسيطة الشكلية، خاصة مثلا لما تقول أردوغان المتحالف، في الحقيقة مش متحالف، ولكن أقدم على إجراء اتصالات لمصالح تركيا، خاصة على موضوع ليبيا وعلى موضوع ال business، فممكن تضعها في هذا الإطار باش ما يعتبروش بأنك تسب أردوغان فقط باش تمر لتبرير الحقيقة. صباح الخير أستاذ، السلام عليكم. أستاذ، normalement c'est bon، virement effectué. Bon، يحب يروح اليوم يجبدهم، يحب غدوة، غدوة الجمعة يخدموا كاع les bureaux de poste. وعليكم السلام ورحمة الله وبركاته، الله يبارك فيك وفي مالك. وقالي حبيت نقول لك معلومة.